سنڌي آکاڻيون ٻڌڻ جي لاء اسان جي چينل مشتاق پرديسيء کي سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪان کي دٻائيندا ته جئين نيون ڪهاڻيون اسان اپلوڊ ڪيون ته توهان وٽ نوٽيفڪيشن پهچي وڃي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه هيو. بادشاهه ته پاڻ الله هئا پر هي به ڪنهن زماني جو بادشاهه هو. هن بادشاهه کي اولاد ۾ چار نياڻيون هيون، جن تي هن کي ڏاڍو راز هوندو هو، ڏاڍو پيار هوندو هوس انهن سان. اهو بادشاهه هميشه انهن وٽ اچي انهن جو ڏک سک پڇندو هو. انگل آر پيو کڻندو هن. هڪڙي ڏينهن دستور موجب جيئن ئي بادشاهه پنهنجي نياڻين کان خيريافت پڇڻ آيو ته هن جي وڏين ٽن شهزادين ته هميشه وانگر بادشاهه جا ٿورا مڃيا، احسان مڃيا ته تون اسان جو تمام گهڻو خيال ٿو ڪرين، تون اسان سان پيار ٿو ڪرين. پر سڀ کان ننڍي نياڻي جيڪا هئي، انهي چيس ته بابا توهان اسان تي ڏاڍا مهربان آهيو. پر هر ڪو پنهنجو بخت پاڻ کائيندو آ، اسان پنهنجو بخت پاڻ ٿا کائون. بادشاهه ته قبر ڀريل بادشاهه هو، مغرور بادشاهه هو. ڌيء جو هن بادشاهه کي اهو چيو ته بادشاهه کي ڏاڍي ڪاوڙ لڳي. بادشاهه ڪاوڙ ۾ ڀرجي ويو. هڪدم نوڪرن کي حڪم ڪيائين ته وڃو، هيء ٿي چئي ته مان پنهنجو بخت ٿي کاوان، منهنجو نه ٿي مڃي. هاڻي توهان ائين ڪيو جو ڪو اهڙو ماڻهو وٺي اچو، جيڪو صفا بنهه بيڪار هجي، ڪنهن ڪم جو نه هجي. نوڪر ويا، وڃي ڳولا ڦولا ڪين، ڪيترائي انڌا، منڊا، لولا، لنگڙا بادشاهه وٽ وٺي آيا، پر بادشاهه چئي ته نه، اهو به اڃا ڪم جو آ. اهڙو ڪو هجي صفا ڪنهن ڪم جو نه ماڻهو نه هجي. هي وري به ڪنهن ڪم جهڙا آهن. اهڙو ماڻهو آڻيو جيڪو صفا چٽ هجي. آخر ڳوليندي ڳوليندي انهن ڏٺو ته هڪڙو شهر جي ٻاهران گند جو ڍير هجي، ان تي هڪڙو ماڻهو پيو آ. ان جون ٽنگون ٻانهون صفا سڪي سڪي ويون. پيٽ صفا ڦوڪيل اٿس. معنيٰ ته ڪنهن ڪم جو ڪونهي ڪو. گگ پئي ٿي وهيس، صفا ڍڍريء جي ڍڍري. بک پئي لڳيس ته اتان گند مان خراب ۽ گنديون شيون اهي سو به وات سان ڳولي پيو کائي. معنيٰ صفا ڪنهن ڪم جو ڪونه هو. ڌپ پئي اچيس. نوڪرن جو هن کي ڏٺو ته نوڪرن چيو ته ها برابر بادشاهه جي ڪم جو هي آ. سو نوڪرن نه ڪا هم ڪئي نه تم، ڀاڪر ڀري. کڻي انهي ڍڍريء کي کنين. هن کي جو کنين ته هو ويچارو خوف کان رڙيون ۽ دانهون ڪرڻ لڳو. پر هن کي سائين ڪير ڇڏائي؟ سو نوڪر زوري هن کي آڻي بادشاهه وٽ وٺي آيا. اچي بادشاهه وٽ آندس. بادشاهه هن کي ڏسي چيو ته ها، هي ماڻهو کپي. هاڻي هيئن ڪيو، هن کي کڻي منهنجي ڌيء وٽ وڃو. انهي کي چئو ته جي تنهنجو بخت توکي، تنهنجي بخت توکي ڏنو آهي مڙس. هاڻ جي تنهنجو بخت آهي ۽ تنهنجي مڙس جو بخت آهي ته هي توکي ڪمائي کارائيندو. توکي هي ڪمائي کارائيندو. هتان نڪر. بنا ڪنهن سامان کڻڻ جي ٻئي ڄڻا هن مهل جو هن مهل هتان نڪرو. نوڪر انهي ڍڍريء کي کڻي وڃي سڄي ڳالهه ٻڌائين ننڍڙي شهزادي کي. شهزادي چيو ته ٺيڪ آ، جي ائين آ ته هي به منهنجي اکين تي. بس منهنجي نصيب ۾ اهو آ، منهنجي بخت ۾ اهو آ. الله سڻائي ڪندو. بابي جو حڪم اهو آ ته مان هاڻي ئي هلي ٿي وڃان. ائين چئي هن ڇا ڪيو جو ڊڍي ته هلي ڪونه پيو سگهي، ان کي کنئي. بادشاهي ٻار، نازڪ، پر کنئيس. پيرين پنڌ هلي. ڪڏهن پنڌ به ڪونه ڪيو هئائين. هلندي هلندي پيرن ۾ ڇالا پئجي ويس. ته به هن کي کنيون پئي هلي ڪلهي تي. پنڌ جي نه ڪا خبر نه چار. ائين ساهيون پٽيندي پٽيندي، الله کي ياد ڪندي، هلندي هلندي، نيٺ آخر هڪڙي هنڌ هن کي رات پئجي وئي. رات پئجي وئي. هيڏي هوڏي ڪا وسونء ڪانه هجي. ان ڍڍريء کي کڻي اتي لاٿائين. ٿڪل هئي پاڻ به سمهي پئي. جيئن اڃا ستي. ته هن ڪڏهن ڪم ئي ڪونه ڪيو هو، سو وري هيڏو وزن به کنئي، پنڌ به ڪئي، ٿڪ جي ڪري هن کي ننڊ اچي وئي. پر هو جيڪو ڊڍري هيو، اهو ته هريل هو ويچارو، انهي کي اچي بک کنيو. انهي کي بک لڳي. هلي ڪونه پيو سگهي، پيٽ ڀر رڙهندو رڙهندو اتي ڀر پاسي ۾ جهنگ هيو ۽ ساوا ٻوٽا هيا. سو هلندو هلندو پيٽ ڀر ان ساون ٻوٽن وٽ آيو. ان ٻوٽن مان پن وات سان پٽي کائي پيو. بک جو لڳس ته وات سان پن پٽي کائي پيو. کائيندي کائيندي هن جو پيٽ ائين هلڻ لڳو. کائيندي کائيندي هن پنن ۾ ڪو اهڙو تاثير هيو، قدرتي تاثير هيو، جو باقاعدي ڄڻ هن کي جلاب اچي ويو. اهڙا پن هيا، انهن پنن جو اهڙو ڪو تاثير هيو، هن جو پيٽ صفا صاف ٿي ويو. جيڪو گند ڪن وغيره هيس اهو سڄو نڪري هن جو پيٽ صفا هلڪو ٿي ويو. هلڪو ٿي ويو. هلڪو ٿيو ۽ هن جون جيڪي سڪل ٽنگون ۽ ٻانهون هيون انهن ۾ به ڄڻ ڪجهه رڳن ۾ ساهه پئجي ويو. ساهه پئجي ويو. پن جيڪي هيا جا بک کان پئي کاڌا ائين سمجهه پن ڄڻ هن کي دوا ٿي لڳا. ايتري قدر جو پوئين رات هي اٿي ۽ هلڻ به لڳو. پوئين رات ٿي ته هي اٿي هلڻ به لڳو. جيڪو پيٽ ڀر پيو هلي، سو اٿي هلڻ به لڳو. ائين شهزادي اوچتو سجاڳ ٿي. هيڏي هوڏي ڏٺئين ته اڙي هي ڪاڏي ويو؟ ڏٺئين نصيب ۾ مڙس اهو آ ته چيائين ته ڀلا مڙس ڪاڏي ويو؟ آهي ئي ڪونه. ڇرڪ ڀري هيڏي هوڏي هن کي ڏسڻ لڳي. ائين اوچتو هن تي نظر پئجي ويس. ڏٺئين ته ڀلا هي ته هلي گهمي ٿو، هي ته هلي گهمي ٿو. ائين خوشيء مان ٽپ ڏيئي اٿي بيهي رهي ۽ سجدي ۾ ڪري پئي. خدا جا احسان ۽ شڪر ڪرڻ لڳي. نيٺ صبح ٿيو. هاڻي هي ٻئي اٿي پنڌ پيا. هاڻي هو هلڻ لڳو. ٻئي اٿي پنڌ پيا. ٿورو پنڌ ڪيائون ته هن جي مڙس کي اچي اڃ لڳي. شهزادي کان پاڻي گهرڻ لڳو ته مون کي اڃ لڳي آ، مان پاڻي پيان. شهزادي هن کي دم دلاسا ڏيڻ لڳي، پر هن جي دانهن مٿان دانهن مون کي اڃ لڳي آهي. نيٺ هلندي هلندي ٿورو اڳيان هنن کي جبل ڏسڻ ۾ آيو. شهزادي چيس ته هاڻي ٺيڪ آ، هي جبل آيو آ، آهستي آهستي انهي تي ٿا چڙهون، پوء ڏسون ٿا ته ويجهو ڪا وسون آهي ته اتي ٿا هلون. آخر اچي هي ان جبل وٽ پهتا. آهستي آهستي ان تي چڙهي شهزادي هيڏانهن هوڏانهن ڏٺو. ڏسي ته رڻپٽ لڳو پيو آهي. صفا رڻپٽ. پر جبل کان هيٺ پرڀرو هڪڙو وڻ هيو. ڏٺئين هڪڙو وڻ بيٺو آهي. هي رڙهي آهستي آهستي نيٺ ان وڻ ڏي هلڻ لڳا. پنڌ گهڻو هو، سو هلندي هلندي او اتي به هنن کي ٻيپهري ٿي وئي جو اچي انهي وڻ وٽ پهتا. جڏهن وڻ وٽ پهتا، ڏسن ته سبحان الله هڪ تمام صاف ٿڌي ۽ مٺي پاڻيء جي هي ندي آ، اها وهي ٿي پئي. شهزادي پاڻ اتي وڻ وٽ ويهي رهي. هن کي چيائين ته وڃ تون پاڻ به پاڻي پي آ، منهنجي لاء به کڻي آ، مان اڳتي نٿي هلي سگهان. هي جو آيو نديء تي، اڃ لڳي هيس ڏاڍي. پاڻي پيتائين، پاڻي پي هن ڍؤ ڪيو. الائي ته ڪيڏو ٽائيم ٿيو هوس جو ڪڏهن ويهتو به ڪونه هو. گند ۾ ڀريل هوندو هو. پاڻي جو ڏٺائين ۽ طبيعت به پنهنجي هن مهل مٽ ٿيس، هلڻ گهمڻ جهڙو به ٿيو ته پاڻ مان به ڄڻ هن کي ڪرڀ پئي اچي. سو وهنجڻ جي خيال سان اهي ڦاٽلڙا ڪپڙا هئس، اهي لاهي ۽ پاڻي ۾ گهڙي پيو. پاڻي ۾ گهڙي پيو، ڏاڍو هن کي سڪون آيو. اتي وهنجندي هن کي ائين لڳو ته هن جي پيرن کي ننڍڙا پٿر پيا ٿا لڳن. سمجهي پيو ته ڪي ننڍڙا پٿر آهن اهي پيرن کي لڳن ٿا. هن ٽٻي هڻي هڪڙي پٿر کي ٻاهر ڪڍيو. ٻاهر ڪڍين ته چلڪندڙ صفا سون وانگر، سون وانگر ۽ چلڪي پيو سهڻو هجي. ڏاڍو هن کي وڻيو. هن وري ٽٻي هڻي ٻيا پٿر به ڪڍيا. پاڻي سان گڏ اهي به شهزادي وٽ کڻي آيو. شهزادي کي پاڻي به ڏنائين ۽ چيائين ته هي سهڻا پٿر ڏس ته ڪيڏا مان وهنجان پيو اتان لڌا اٿم، ڪيڏا ته سهڻا پٿر آهن، هي به رک ته پوء هنن سان پاڻ راند کيڏنداسين. هن ويچاري کي ته دنيا جهان جي خبر ڪانه هئي، هن سان ڪڏهن پوء راند کيڏنداسين. شهزادي ته هاڻي شهزادي انهي ڏٺو سڃاتئين بڻا هي ته قيمتي موتي هن. انهن مان ايڏا املهه موتي هن جو هڪڙي هڪڙي جي قيمت جيڪا آهي ائين سمجهه ته ڪيئي بادشاهيون گڏائجن تڏهن به هڪڙي موتيء جي قيمت ڪانه ٿي. ڏاڍي دل ۾ خوش ٿي ته الله سائين مڙس کي به طاقت ڏني، هيڏي دولت به هٿ آئي. رب وڏو آ، هاڻي ڏک ختم ٿيا، سڀ سک ٿيا. مڙس کي ڪونه ٻڌائين ته ڪو هي پٿر هيڙا موت قيمتي آهن. آخر هلندا هلندا ڪنهن بادشاهي شهر جي ٻاهران اچي پهتا. اتي شهزاديء هڪڙو پٿر پاڻ کنيو، پٿر. مڙس کي چيائين ته هاڻي تون هتي ويهه، مان شهر ڏي ٿي وڃان، ڪجهه کاڌي پيتي جو سامان وٺي ٿي اچان. نيٺ شهر ۾ وئي، هڪڙي سوناري جو پڇا ڪيائين ته سونارن جا دڪان ڪٿي آهن؟ پڇا ڪندي ماڻهو ٻڌايس ته فلاڻي هنڌ مشهور دڪاندار اٿئي، اتي وڃ. شهزادي آئي دڪان تي، هن کي چيائين ته هي موتي وٺ، مون کي هن جا پئسا ڏي. جوهريء خيال ڪيو ته موتي ته ڏاڍو قيمتي آ، سو جيڪو هن وٽ انهي مهل پئسا هيا، ميڙي چونڊي جيڪي هيس، جيڪي اندر ٻاهر هيس، اهي آڻي هن کي ڏنائين. شهزادي اهي پئسا ورتا، آئي شهر ۾، کاڌي پيتي جو به سامان ورتائين، پئسا جام ٿيس. پنهنجي لاء به ڪپڙا ورتائين، مرد مڙس جي لاء به قيمتي وڳا ورتائين. ڀلا سنجيل ٻه گهوڙا خريد ڪيائين. ٻيو به جيڪو گهر جو سامان وغيره هجي، ضروري سامان ٿيندو آهي، اهو به هن ورتو. آئي مڙس وٽ. هن کي وهنجاري سهنجاري قيمتي وڳو اهو پهرائين، عطر عنبير لڳائي، پاڻ سان سهڻي ۽ قيمتي پوشاڪ ڍڪي، هار سينگار ڪري، هار سينگار ڪرائينس. جاء وطن مسواڙ تي. جاء وطن هڪڙي عاليشان جاء وطن. مڙس کي چيائين ته هاڻي تون گهوڙي تي چڙهي شهر جو سير ڪري اچ. پئسا به ڏنائينس، هاڻي تون گهم ڦر. پر جيڪو به ماڻهو توکان تنهنجو نالو پڇي نه ته ان کي پنهنجو نالو ٻڌائجان سائت ملوڪ. سائت ملوڪ پنهنجو نالو ڏسجان. ۽ شهر ۾ جيڪا جاء سڀ کان سٺي ۽ عاليشان ڏسين نه، اها خريد ڪري اچ. اها خريد ڪري اچ. پئسا جيڪي وٺن، ان کان وڌيڪ ڏجان. پر مالڪ مڪان سان جنهن سان به سودو ڪرين، ان سان اهو شرط ڪجان ته سج لٿي تائين جاء مان جيڪو به سامان هو کڻن ته کڻي وڃن، اهو انهن جو آهي. سج لٿي کان پوء جيڪو سامان رهيو، اهو اسان جو ٿيو. هاڻ سائين پئسو جو آيس ته هو به سياڻو ٿي ويو، چريو به سياڻا جيئن چئبا آهن. سائت ملوڪ سائين گهوڙي تي چڙهيو شهر گهمي پيو، شهر مان پڇا ڪندو ڪندو هڪڙي عاليشان ست ماڙ جاء هجي، خبر پيس ته اها جاء ماڻهوء جي آهي، کپائڻ چاهي ٿو. سوداگر جي جاء هئي، انهي سان اچي مليو. اها جاء مون کي کپي. جاء جو ملهه مقرر ڪري چيائين، ڀاء توکي جيڪي پئسا تون چئين ٿو، هي پئسا پر مان توکي انهي کان وڌيڪ پئسا به ڏيان ٿو. پر منهنجو شرط اهو ٿي ته تنهنجي جاء ۾ جيڪو سامان پيو آهي، سج لٿي تائين پنهنجو سامان جيڪو اٿئي اهو کڻاء. سج لٿو، انهي کان پوء جيڪو سامان رهي اهو منهنجو ٿئي. سوداگر دل ۾ چيو ته بڻا جيڪي پئسا چوانس ٿو، مان ته وڌيڪ چيا اٿمانس، پر هي ته اڃا به وڌيڪ ٿو ڏئي. ۽ شرط وري هن جو ڪهڙو آهي؟ مان گهڻا کڻي مزور ٿو ڪيان، جيڪو سامان هوندو، سامان گهڻو، سج لٿي کان اڳ ئي کڻائي ويندس. ڀلا باقي جي رهيو ته ڀلا. ٺهيو. هن سان ايگريمينٽ ڪري، ايگريمينٽ ڪري شاهدن جي روبرو هن دستاويز لکرائين. هي سائين مزور ڪري ۽ بيهي پنهنجو سامان کڻائڻ لڳو. سامان پي ڍوئين، سامان پي ڍوئين، قيمتي قيمتي سامان جيڪو هيو پهريون اهو هن کڻايو. سامان ڍوئيندي ڍوئيندي اتي اچي سج به لٿو. ستين ماڙ تي سوداگر جي ڌيء هجي، اها رهندي هئي مٿي ستين ماڙ تي. پنهنجي ٻانهين سميت. هن کان سامان ڍوئيندي ڍوئيندي، ڍورائيندي ڍورائيندي هن کي اها ڳڻتي هئي ته سج لهي ٿو سامان ڍورايان، سامان ڍورايان، سامان ڍورائيندي ڍورائيندي ڌيئر هن کان خيال ئي لهي ويو. ڌيئر خيال ئي لهي ويو. سج لٿو، ابا سامان ٿيو؟ جي ها سامان ٿيو. بابا هاڻي تون پري ٿي جاء منهنجي، جاء منهنجي. ستين ماڙ تي هن جي ڌيء رهجي وئي. جاء ٿي وئي هنن جي قبضي ۾. هي آيو، پنهنجي زال کي به وٺي آيو. جاء گهمڻ لڳا. سائت ملوڪ ۽ شهزادي جڏهن جاء گهمن پيا، هيٺ هڪ ماڙ، ٻه ماڙ، سڀ ماڙيون گهمندا گهمندا ستين ماڙ تي پهتا ته هنن کي بتيء جو شعاع ڏسڻ ۾ آيو. تنهن تي شهزادي سائت ملوڪ کي چيو ته مان عورت آهيان، مٿي ڏي سوجهرو ٿو ٿئي، تون پاڻ وڃ مٿي. سائت ملوڪ مٿي جو جيئن ويو ته هن کي ٻانهيون ڦري آيون. جي توکي لڄ نٿي ٿئي جو پرائي جاء ۾ بنا موڪل هليو آيو آهين، نڪر هتان. هاڻي سائين هي به سياڻو ٿي ويو هو. هن کلي هنن کي سڄي حقيقت ٻڌائي ته بابا بنا موڪل ڇا جي ائين سمجهه هاڻي مان جاء جو مالڪ آهيان پر توهان جو به مالڪ آهيان. توهان جو به مالڪ آهيان. هي موٽيو اچي شهزاديء سان به ڳالهه ڪيائين ته شهزادي هن کان ته جيئن ايگريمينٽ ڪئي سي هن کان ته پنهنجي ڌيء رهجي وئي آهي ٻانهين سميت. شهزادي مٿي آئي ڏاڍي خوش ٿي. چيائين ته بڻا سٺو ٿيو ٻانهيون به هٿ اچي ويون سوداگر جي ڌيء. سوداگر جي ڌيء به اچي وئي. هاڻي ايگريمينٽ ٿيل آ، سوداگر انهي ايگريمينٽ تان ته ڪونه ڦرندو. هاڻي هيء تنهنجي آ. هاڻي تون هيئن ڪر، وڃ قاضي وٺي اچ ته اها انهي سان مان تنهنجي شادي ڪرايان. سائين يڪدم قاضي اچي ويو، شادي ٿي وئي، هاڻي ٽئي گڏ پيا گذارن. يا ته صفا ڊڍري ڊڍري هيو يا ته ٻه زالون. هڪڙي ڏينهن ساهت ملوڪ زالن کي چيو ته مان گهر ۾ ويهي ويهي ڪڪ ٿي پيو آهيان، ڪجهه دنيا جو واس آء به وٺان، گهمان ڦران. اتان نڪتو، شهر جي بازارن ۾ ائين چڪر ڏيڻ لڳو. گهمندي گهمندي هڪڙي هنڌ ڏٺائين ته ڪي جوان شطرنج راند ويٺا ٿا کيڏن. هي به اڳتي وڌي ويو، ڏٺائين وڃي، ڏٺائين ته هو شطرنج راند پيا کيڏن. هنن کي چيائين، دادا مون کي کيڏڻ ڏيندؤ؟ انهن چيس، ها ابا کيڏين ته ڀلي کيڏ. هي انهن سان راند کيڏي پيو کيڏي. ائين کيڏندي کيڏندي هن کي اهو جيڪي اتان نديء مان پٿر کڻي آيو هو، اهي هن کي ياد اچي ويا. سو هنن کي چيائين ته يار بيهو بيهو، هي ڪهڙيون ساريون آهن جنهن سان توهان راند ٿا کيڏو؟ مون وٽ ساريون پيون آهن اهڙيون ڀليون، مان اهي کڻي ٿو اچان. سڌو آيو، اچي شهزادي کي چيائين ته نديء مان جيڪي هن مان پٿر کڻي آيو هوس، اهي ڏي ته مان وڃي راند کيڏان دوستن سان. شهزادي هاڻي هن کي ٻڌايو ڪونه هو، گهڻو ئي نٽائين، پر هي جيڪو آهي سو ضد ضد تان لهي ڪونه. نيٺ هاڻي شهزادي چيو ته هاڻي مڙس آ، مڙس سان ڇا ڪيان؟ هن ڇا ڪيو جو هن کي هڪڙو موتي ڏنائين پر ان جي مٿان ميڻ ٿڦيائين ته جيئن ٻري نه، ڏسڻ ۾ نه اچي. ميڻ ٿڦي هن کي ڏنائين. هي اچي راند کيڏڻ لڳو هنن سان. راند ڪندي ڪندي هيٺ جو اڇلائن پيا نه ته هڪڙي هنڌان ڌڪ لڳندي لڳندي هن جي ميڻ جو ذرو لهي پيو. ميڻ جو ذرو جو لٿو ته اتان هو چلڪڻ لڳو. پر ڪنهن کي خبر نه پئي. ڪنهن کي به خبر نه پئي. هو راند ۾ مگو هيا، انهن کي خيال ئي نه ٿيو. نه ڄاڻ ته اتان جو جيڪو بادشاهه هو، ات انهي جو جيڪو وزير هيو، اهو اتان ائين انهي مهل اوچتو گهمندو ڦرندو ٽپيو. هنن کي جو راند کيڏندي ڏٺائين ته هنن جي راند هنن جي مٿان اچي بيٺو. هنن جي مٿان اچي بيٺو، هنن کي راند کيڏندي پيو ڏسي. انهي مهل ان موتيء تان اها ميڻ به لٿي. هن جي اک اوچتو ان موتيء تي جو پئجي وئي ته هن سڃاتو، اڙي بڻا هي ته موتي آ جنهن سان راند پيا ٿا کيڏن. هن ڇا ڪيو جو جهٽ هڻي وٺي اها موتي کنئي. موتي کڻي ۽ ڀڳو. ته هن جا ٻيا جيڪي دوست ها انهن جو ڏٺو ته هي بڻا الائي ڪير آ کڻي ٿو وڃي ته هي ان جي پويان ان کان پڪڙڻ لاء ڀڄڻ لڳا. پر سائت ملوڪ هنن کي چيو، يار ڇڏيو، ڇو ٿا پويان لڳوس، ڪا ڳالهه ناهي، مون وٽ اهڙا ٻيا به کوڙ موتي پيا آهن، ڇڏيوس ڀلا جي کڻي ويو، هن کي وڻي ٿو ته ڀلي کڻي وڃي. وزير اهو موتي کڻي آيو بادشاهه وٽ. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت هي موتي ته ڏسو. بادشاهه ڏٺو موتي، بادشاهه کي به ڏاڍو موتي وڻيو. بادشاهه کي هڪ نياڻي هئي. ڏاڍو بادشاهه ان کي ڀائيندو. موتي ڏاڍو ڀلو هو. بادشاهه ان کي هار ۾ پور جوڙائي سوکڙي ڪري اهو هار کڻي پنهنجي ڌيء وٽ آيو ته هي مان تنهنجي لاء موتي گهرايو آهي، هي ڏس، هي تون پاء. ڇوڪري کي هار ڏاڍو وڻيو، موتي ڏاڍو وڻيس. هن جي ڌيء وٽ هڪڙو ڏاڍو سهڻو سياڻو ۽ ٻوليندڙ طوطو هيو، پاليل هيس طوطو، جنهن سان سڄو ڏينهن پئي ڪچهري ڪندي هئي. هو ٻوليندو به هو، پئي دل وندرائيندي هئي. هن کي جو پيء هار آڻي ڏنو، هن ڇا ڪيو جو وئي سو وينجهي سينجهي هار سينگار ڪري اهو هار پاتائين. اهو هار پائي چتونء جي اڳيان آئي. چتون، ڏي خبر، مان سهڻي لڳان ٿي. چتون چيس ته ڏون ڏون، معنيٰ هن سان گڏ ٻيو به هيرو هجي. چتون جو هن کي ائين چيو ته هن ڇا ڪيو جو کڻي هار کي ٽوڙي، هار کي ٽوڙي، اڇلائي ۽ پيء ڏي ڏياري موڪلي. جي ههڙو ٻيو به موتي هجي، نه ته مون کي نه کپي. بادشاهه کي جو نياپو مليو ته بڻا ڌيء ڪاوڙجي وئي. بادشاهه وزير کي چيو ته تو ته يار مون کي به آزار ۾ وجهي ڇڏيو، هاڻي مون کي ٻيو موتي به آڻي ڏي، نه ته منهنجي ڌيء ته ڪاوڙي ٿي وڃي. وزير وڃي پڇا ڪئي هن رانديگرن کان، انهن ٻڌايس ته اهو فلاڻو ماڻهو جيڪو هيو، اهو کڻي آيو هو، چئي پيو ته مون وٽ ٻيا به آهن. وزير ڏاڍيون عجيب غريب سوکڙيون، شاهي سوکڙيون، تحفا کڻي سائٿ ملوڪ وٽ آيو. انهي سان اچي سڄي ڳالهه ڪئي. ته يار ڪلهه تنهنجو موتي هيو، اصل ۾ مان بادشاهه جو وزير. توهان جو موتي مون کي ڏاڍو وڻيو، مان اهو کڻي آڻي ڏنو بادشاهه کي. بادشاهه ڏنو ڌيء کي، هاڻي ان جي ڌيء انگل ڪيو آهي ته مون کي ٻيو به کپي. سو بادشاهه جو حڪم آهي، مان انهي لاء آيو آهيان ته مون کي ٻيو به اهڙو موتي ڏي. هڪڙو ٻيو به اهڙو ڏي. ساهت ملوڪ هن کان اهي تحفا، سوکڙيون پاکڙيون جيڪي هن ڏنس، اهي کڻي آيو، اچي شهزادي جي اڳيان رکيائين. چيائين ته اهي جيڪي پٿر مان آندا آهن، انهي مان هڪڙو ٻيو مون کي پٿر ڏي. شهزادي کي ڏاڍي ڪاوڙ لڳي. نٽائڻ به لڳي. پر هن چيس ته نه هاڻي منهنجي عزت جو سوال آ. بادشاهه کي کپي، بادشاهه جو وزير آيو آ. نيٺ هن کي زال شهزادي هن کي ٻيو به موتي ڏنو. هن اهو کڻي وڃي وزير کي ڏنو. وزير اهو موتي وڃي بادشاهه کي ڏنو. وري بادشاهه اهو پنهنجي ڌيء ڏي هار ۾ هاڻي ٻه موتي ڪرائي وجهائي موڪليا. بادشاهه جي ڌيء وري ڇا ڪيو جو هار پائي خوش ٿي آئي طوطي وٽ. چيس ته مٺو ڏي خبر مان سهڻي لڳان ٿي. چتون ڊڄندي چيس ته مان عرض ڪيان پر تون مون کي مون تي ڪاوڙبينء. هن چيس ته تون ڊڄ نه ٻڌاء. چتون چيس ته ان ڏينهن ڪلهه تو جيڪو نه چيو سو مان ڪنهن خيال ۾ ويٺو هوس. مان سمجهيو ته تون مون کان پڇين ٿي ته توهان گهڻا ڀائر آهيو. منهنجو هڪ ٻيو به ڀاء هو، تنهن جي ڪري مان توکي چيو ڏون ڏون. باقي شهزادي جي موتين جو ٿي پڇين ته اڃا جيڪر ٽيون هيرو به انهيء هار ۾ اهڙو هجي ته ڏاڍي سهڻي لڳي. بس هن ائين چيس، شهزادي کڻي هار کي ڇڳو، بادشاهه ڏي موڪليائين جي اهڙو مون کي ٽيون هيرو به کپي، بس نه ته مان پاڻ کي مارينديس. بادشاهه پريشان ته ڀڻا هي ڌيء ته مون کي چريو ڪري ڇڏيندي. وزير کي چيائين ته وزير هي ته تو مون کي جٺ ۾ وجهي ڇڏيو، هل هاڻي ڀلا ٻيون به سوکڙيون پاکڙيون کڻي وڃ انهي ڏي. چيائينس ته ڀا ڪر ڪا مهرباني ڏي ٽيون به. وزير وري آيو هن وٽ، سڄي ڳالهه ڪري ٻڌائينس، يار هاڻي بادشاهه جي ڌيء کي وڻي ويو آ، وري انهي انگل ڪيو آ، بادشاهه مون کي مجبور ڪيو آ، مان آيو آهيان مون کي ٽيون به کپي. هي آيو وري زال وٽ، چيائين ته مون کي ٽيون پٿر به ڏي. زال هن کي ڏاڍو سمجهايو ته بيوقوفي نه ڪر، ائين تون ماڻهن کي ورهائيندو وتندين ته اها سٺي ڳالهه ناهي. اهو سٺو ناهي. توکي دنيا جهان جي خبر ناهي. زال جو هن کي اهو چيو ته هن چيس ته ٺيڪ آ تون مون کي نه ڏي ته نه ڏي، اها جاء منهنجي ڏٺل ڪانهي ڇا؟ منهنجي ڏٺل ڪانهي ڇا؟ مان وڃان ٿو کڻي ٿو اچان، تون نٿي ڏين ته نه ڏي. ڇا ڪيائين جو يڪدم گهوڙو تيار ڪرائي وزير کي چيائين ته وزير مان بس توکي آڻي ٿو ڏيان، تون هل محل تي مان توکي آڻي ٿو ڏيان. گهوڙو تيار ڪري وڃي اهو انهي نهر تي پهتو. نهر تي پهتو، لٿو نهر ۾، اتان ڪيئي وري هن موتي ڪڍيا. چڱا موتي هن کنيا. چڱا جو هن موتي کنيا ته هاڻي هن کي ٿورو ٿيو ته ڀلا معنيٰ موتي هي ڪي ايڏي ڪم جا آهن، مان ته هن کي پيو پٿر سمجهان. جو بادشاهه به هن جي لاء پريشان آهن ۽ وڏي ڳالهه ته هي هتي هن پاڻيء ۾ اچن ڪيڏانهن ٿا؟ ڪهڙي هتي فيڪٽري آهي، ڪٿان ٿا ٺهن، ڪي ڪيئن ٿا اچن؟ اچن ڪٿان ٿا؟ اهو ته ڏسان. اهو خيال ڪري هن ڇا ڪيو جو نهر جو ڪنارو ڏئي ۽ هليو. گهوڙو ڊوڙائيندو ڊوڙائيندو جتان نهر اچي پئي، ڪنارو وٺيون پيو اچي. آخر هڪڙي هنڌ اچي هي بيهي رهيو. ڏسي ته هڪڙو تمام وڏو جبل جيڏو ڪوٽ آ، جنهن کي اندر وڃڻ لاء ڪو به در ڪونهي ڪو. وڏو ڪوٽ آ پر ڪو در آهيس ئي ڪونه. دل ۾ خيال ڪيائين ته سڄو معنيٰ هڪ نهر ٿي اچي هن ڪوٽ مان. معنيٰ اسرار ضرور ڪو هن ڪوٽ ۾ آ. پر هاڻي در به ڪونهي، ان ڪوٽ کي ضرور گهمڻ گهمڻ گهرجي، پر ڪوٽ کي ڪيئن گهمڻ؟ هن ڇا ڪيو جو گهوڙي گهوڙي تي ئي چڙهيل هجي، گهوڙي کي ٿورو پوئتي موٽائي، پوئتي موٽائي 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 چڱو پوئتي موٽائي وٺي جو ان کي سٽ ڏنائين، مهميز ڏنائين ته گهوڙو هڪ ئي ٽپ سان ڪوٽ ٽپي وڃي هن پار ٿيو. اندر ڏسي ته مار بڻا عجيب اسرار لڳا پيا آهن. طرحين طرحين وڻ رنگا رنگي گلن سان سينگاريا بيٺا آهن. ڪيتريون جايون آهن، جن ۾ ننڍا ننڍا گهٽا ٻڌا پيا آهن. ننڍا ننڍا دنبا ٻڌا پيا آهن. ائين گهمندو گهمندو هڪڙي ڏٺائين هڪڙو کوهه هجي، ان کوهه وٽ آيو. ان کوهه ۾ نهاريائين ته ائين حيرت ۾ پئجي ويو. ڏٺائين ته هڪڙي مائي آ، جيڪا اونڌي ٿي ٽنگي پئي آ. مائي آ، عورت آ، اها ان کوهه ۾ اونڌي ٽنگي پئي آ. پاسي کان ئي اتي کوهه جي ڪپر تي هڪڙي تختي پئي، تختي پئي. هن جو تختي ڏٺي ته ائين تختي کي هٿ سان ڪري هيئن پاسو تختيء جو جو مٽائين ته ڏسان ته انهي ٻئي پاسي ڏانهن ڇا هيس ته اها زال جيڪا ٽنگي پئي هئي. اها کوهه مان مٿي چڙهي آئي. مٿي چڙهي آئي، هن کي حيرت ۾ هي پريشان ٿي ويو. مائي چيس ته انسان جا ٻچڙا تون هتي موت جي منهن ۾ ڪيئن آيو آهين؟ ساهت ملوڪ چيس ته مان پنهنجي ڳالهه ٻڌائينس موتين واري ته موتين جي ڳولا ۾ نڪتو هوس وري سوچيم ته اهو راز هت آهي ڏسان ته اهو ڪهڙو راز آهي مان ان راز جي ڳولا ۾ هتي آيو. هن چيس ته هي ڪوٽ جيڪو آهي سو هڪڙي ديو جو آهي. هي جيڪي سڀ گهٽا ڏسين ٿو نه اهي سڀ تو وانگر انسان آهن. اهو ديو هن گهٽن مان روز هڪڙو گهٽو کائيندو آهي. مان هن وٽ قيد آهيان. روز رات جو ايندو آهي، مون سان رات گڏ رهي وري سج اڀري کان اڳ هليو ويندو آهي. ساهت ملوڪ ڳالهه ٻڌي ڊڄي ويو. هن کي چيائين ته پوء؟ هن به چڱي ٽائيم کان پوء ماڻهو ڏٺو هو. تنگ ٿي پئي. ماڻهو جو ڏٺائين ته هڪڙي اميد ٿيس آزاد ٿيڻ جي. هن کي چيائين هاڻي تون هيئن ڪر. في الحال مان توکي هتي هڪڙي غار ۾ ٿي لڪايان. رات گذري، ڏينهن ٿئي ته پوء تون وري اچي مون کي هتان کوهه مان ڪڍجان. پوء ڪنداسين صلاح. ائين چئي هن کي هڪڙو غار ڏيکاريائين. چيائين ته هاڻي ديو جي اچڻ جي مهل آ. مون کي تون ساڳي طرح لٽڪائي ڇڏ. ان پٽيء کي، تختيء کي هيئن ڪندين ته مان ساڳو وري اونڌي ٿي ويندس. پوء سڀاڻي وري اچي تون مون کي ڪڍج. ساهت ملوڪ هن کي سج لٿي کان ٿورو اڳ ساڳي طرح لٽڪائي پاڻ وڃي هن غار ۾ لڪو جيڪو هن غار ڏس. رات ٿي، ديو آيو، آدم بوء آدم بوء ڪرڻ لڳو. هن چيس ته مون کي کوهه ۾ لٽڪائي ٿو وڃين، مان اونڌي ۾ ان کوهه ۾ پئي آهيان، مون کي ڪهڙي خبر ته ٻاهر ڇا آهي، تون ڪيئن ٿو چئين ته آدم هو آدم. ديو چيس ته پوء منهنجو وهم هوندو. پر هاڻي اڄ جو هڪڙو ماڻهو هن ڏٺو، انسان ڏٺو ته هاڻي اڄ هوء به بيزار ٿي پئي. هن کي ڄڻ هڪڙي اميد ٿي. سو ائين ديو سان ويٺي اڄ ديو سان کلي پئي ڳالهائي. کلي پئي ڳالهائي، ڳالهائيندي ڳالهائيندي ديو کي چيائين ته تون جو نه مون کي کوهه ۾ ڇڏي ٿو وڃين، اڄ به چئين ٿو ته آدم بو، آدم بو، مون کي ٻاهر جي ڪهڙي خبر؟ مان سڄو ڏينهن لٽڪي پئي آهيان هتي. تون الائي ڪاڏي هليو ٿو وڃين؟ جي نه توکي ڪجهه ٿئي ته مان ته سڄي عمر انهي کوهه ۾ لٽڪي پئي هوندس. ديو چيس ته پياري خيال نه ڪر. مون کي ائين سٿرو ڪير هٿ نه لائي سگهندو. منهنجو موت سٿرو ناهي. منهنجو ساهه منهنجي جسم ۾ ناهي. هي جيڪو وڏو ڪوٽ سڄو ڏسين ٿي نه، اتي ئي انهي ڪوٽ ۾ منهنجو ساهه اٿئي، جنهن کي ڪو به ماڻهو هٿ نٿو لائي سگهي. چي ائين وري ڪيئن؟ چيائين ته هو پريان جيڪو سرن جو ٻوڙو ڏسين ٿي، وڏو هڪڙو سرن جو ٻوڙو هجي. چيائين ته ها. چيائين ته سرن جي ٻوڙي ۾ جي هڪڙي ڪاني ۾ هڪڙو ڀنور آ، ان ڀنور ۾ منهنجو ساهه آ. جيسين اهو نه مرندو نه، تيسين مان نه مرندس. اها ڪنهن کي خبر ئي نه پوندي، ايڏانهن ڪنهن جو خيال ئي ڪونه ويندو. سو تون پريشان نه ٿي، منهنجي پاران تون کٽڪو ئي نه ڪر. رات گذاري، ڏينهن جو وري جيئن ديو هن کي لٽڪائي ويندو هو، ديو هن کي لٽڪائي ويو هليو. ساهت ملوڪ ڏٺو ديو ويو، نڪتو ٻاهر، اچي هن کي ڪڍيائين. هن ٻڌايس ته مان اڄ ديو کان اونت پڇيو آ، ديو جو ساهه آ هن ۾. چيائين ته پوء هاڻي نيڪ ڪم ۾ ته دير ڪرڻي نه کپي. ٻئي انهيء مهل نڪتا. سر جو جيڪو ٻوڙو هن ڏسيو سو اوڏهه آيا اتي ڏٺن برابر هڪڙو ڪانو آ، ڪانو آ، ان ڪاني کي هنن ڪپيو. ڪاني کي انهن ڪپيو، ڪانو پٽين. هن چيس ته انهي ڪاني ۾ اندر ڀنور آ. اهو ڪانو هيٺ اڇلائي اچي ان تي ائين لٺيون وسائڻ لڳا ٻئي ڄڻا. هوء مائي به ۽ هي به اچي لٺين جي وٺ وٺان لٺيون وسائڻ لڳا. لٺيون وسائڻ لڳا، گهڙي نه گذري ته ديو به ائين واء مينهن ڪندو اچي پهتو. هن مائي چيس ته اوهيو ڀنور کي جلدي مار نه ته ديو ڄاڻ پهتي. ائين سٽيندي سٽيندي اوچتو هڪڙو ڌڪ ڀنور کي وڃي لڳو ۽ ڀنور مري ويو. ڀنور هن ڪاني ۾ هيو، خبر نه پئي پئي ته ڪهڙي جاء تي آهي، پيا سڄي ڪاني کي هڻن. ائين هڪڙي هنڌ هن کي ڀنور کي ڌڪ لڳي ويو، ڀنور مري پيو. ڀنور جو مرڻ ۽ ديو جو ڪوٽ ۾ ڌڙام ڪري اچي ڪرڻ. ديو اتي ئي ڍير ٿي پئجي رهيو. ڏٺن ديو مري ويو، ٻئي ڏاڍا خوش ٿيا. هاڻي ٻاهر نڪرڻ جي پيا ڪن. ان کان اڳ ٻاهر نڪرڻ کان اڳ ساهت ملوڪ کي خيال ٿيو ته ڀڻا وڃون ته ٿا هاڻي ديو کي به ماريوسي پر هي جو ٻڌائي ٿي ته هي جيڪي دنبا آهن اهي به سڀ انسان آهن انهن کي به. سڀني سان هن ديو ظالم ظلم ڪيو هو، انهن کي قيد ڪري ڇڏيو هئائين. هاڻي جي اسان وڃون ٿا ته پوء ته هتي هي سڄي عمر هتي هوندا، مري کپي هتي ويندا. انهن کي ڇوڙيو. هن سان صلاح ڪري هر هڪ جي رسي کي ڪپيندو ويو. جيئن رسي ڪپيندو پيو وڃي ته هو ماڻهو ٿيندا پيا ويا، ماڻهو ٿيندا پيا ويا، هن جا ٿورا مڃڻ لڳا. ابا هاڻي هلو، توهان آزاد آهيو. سڀني کي آزاد ڪري پاڻ انهي پريء کي گهوڙي تي ٻيل چاڙهي، وٺي جو گهوڙي کي اڙي هنئين ته گهوڙو ڪوٽ جي هن پاسي اچي بيٺو. اتي آيو جتي هن اچي پٿر رکيا ها. پٿر رکيا. گهوڙي تان لهي ۽ پٿر پيو کڻي ته پريء چيس ته هي ڇو ٿو کڻين؟ هن سڄي ڳالهه ٻڌايس ته مان آيو ئي انهي پٿرن جي لاء هيس. پريء چيس ته بار کڻڻ جي توکي ضرورت ناهي. اهي توکي اتي ملندا، اهي نه کڻ بس. هن چيو ائين ڪيئن؟ چيائين خبر اٿئي اهي موتي جيڪي آهن نه، اهي منهنجي رت جي ڦڙن مان ٺهندا آهن. جڏهن ديو مون کي کوهه ۾ اونڌو ٽنگي ويندو هو نه ته منهنجي نڪ ۽ وات مان رت جا ڦڙا وهندا ها. اهي جيئن پاڻيء تي ڪرندا ها ته انهن مان اهي موتي پيا ٺهن. پوء موتي اتان کوهه مان نيسر ذريعي ٻاهر پيا نڪرن. هاڻي توکي جڏهن به ضرورت پئي نه ته مان پنهنجي آڱر کي يا ڪنهن به عضوي کي ٿورو چهڪ ڏيندس ڇريء جو ته رت جا ٻه ٽي ڦڙا ڪرندا موتي ٿي پوندا. موتي ٿي پوندا، تون اهو بار نه کڻ، توکي جيڏي مهل کپندا توکي مان موتي ڏيندس. منهنجو نالو ٿي موتي جان پري. منهنجو نالو ٿي موتي جان پري. سائت ملوڪ ڏاڍو خوش ٿيو ته بڻا مائي به ملي، ائين سمجهه موتين جي فيڪٽري به ملي. ٻئي گڏجي اڳتي هلڻ لڳا. آخر اچي پنهنجي شهر ۾ پهتا. وزير اڳ ئي انتظار ۾. ابا ڏي خبر، مان يڪو انتظار ۾ موتي ڏي. سائت ملوڪ اچي هن کي چيو ته هاڻي تو کڻڻ به ڪونه ڏنا. آيو آ وزير موتي گهرڻ. هن ڇا ڪيو جو ڇري کڻي ۽ پاڻ کي هڻي پئي. پاڻ کي هڻي پئي ته رت جا ڦڙا ڪڍان ته موتي ٺهن. ته هن جي اڳين زال جيڪا پهرين شهزادي هئي، انهي چيس ادي في الحال پاڻ کي تڪليف نه ڏي، مون وٽ ڪجهه موتي پيل آهن، موتي پيل آهن، سو مان ڏيانس ٿي. هن اهو موتي آڻي کڻي ڏنو سائت ملوڪ کي، هن ڏنو وزير کي، وزير ڏنو بادشاهه کي، بادشاهه وري اهو هار ۾ پورائي ڌيء ڏي ڏياري موڪليو. بادشاهه جي ڌيء هاڻي ڏاڍي خوش ٿي. تيل، سرما، پوشاڪ پائي، اهو هار ڳچيء ۾ پائي اچي چتون جي اڳيان بيٺي. مٺو ڏي خبر، مان سهڻي لڳان؟ چتون چيس ته سائڻ جي جيندان ڏي ته هڪڙي ڳالهه چوين. هن چيس ها چئه، ڊپ نه ڪر، ٻڌاء. چتون چيس ته هاڻي اهو جيڪو هار آهي نه، اهو هار ائين نٿو ٺهي. انهيء سان جي نه گل ڦل جا ڪپڙا پائين، هل پوء جو تون سهڻي لڳين. هاڻي هار پورو ٿي ويو، پر خالي هار، انهيء سان هجن گل ڦل جا ڪپڙا. هن جو اهو چيو ته ڀاء شهزادي کڻي هار ٽوڙي پيء ڏي موڪليو جي مون کي گل ڦل جا ڪپڙا آڻائي ڏي، نه ته مان پاڻ کي مارائينديس. بادشاهه وزير کي چيو ته وزير هي ڇا؟ هي ته واهه جو اڙجي وياسين. هاڻي گل ڦل جا ڪپڙا ڪٿان اچن؟ وزير چيو سائين اهو ڪم به اسان کي لڳي ٿو ته اهو ئي ساڳيو سائٿ ملوڪ ڪري ڏيندو، ٻيو ڪير ڪونه ڪندو. مان وڃانس ٿو، وڃي ٿو منٿ ڪيانس، الله ڪندو مڃيندو، توهان ڳڻتي نه ڪيو. آيو سائٿ ملوڪ وٽ. هن کي چيائين ته ادا اسان تي تو وڏيون مهربانيون ڪيون آهن، بادشاهه ڏاڍو تو مان راضي آهي. باقي هڪڙي مهرباني ڪر. هاڻي اسان کي گل ڦل جو وڳو آڻي ڏي، شهزاديء جو انگل آ، گل ڦل جو وڳو آڻي ڏي. سائت ملوڪ چيو ته يار مان ته چڱو اچي ڦاٿس، هاڻي گل ڦل جو وڳو مون وٽ ڪٿان آيو؟ مان ڪٿان آڻيان؟ مون کي ڪهڙي خبر مان ڪٿان آڻيان؟ ائين ڪاوڙ مان ڳالهائيندو هي گهر هليو آيو. ڪوٽ واري جيڪا پري هئي، انهي جو هن کي ڳالهائيندي ڏٺو ۽ منهن خراب هيس ته هن کان پڇيائين ته ڇو ڪنهن سان ناراض آن، ڪنهن تي ڪاوڙيو آن؟ هن ٻڌايس ته هتان جو بادشاهه هئا، هي موتي مان انهي کي بس هڪڙو موتي، ٻيو موتي، پي موتي ڏنامانس، ان جي ڌيء پي انگل ڪيا، انهي موتين جي ڪري مان تو وٽ پهتس، هاڻي موتي ڏنا اٿمانس، هاڻي وري ٿي چئي ته مون کي گل ڦل جو وڳو آڻي ڏي. هاڻي گل ڦل جو وڳو مان ڪٿان آڻيان؟ گل ڦل جو وڳو ڪٿان آڻيان؟ پريء چيس ته اهو وڳو آڻڻ ڪهڙي وڏي ڳالهه آهي؟ گل ڦل جو وڳو آڻڻ ڪهڙي وڏي ڳالهه آهي؟ اهو توکي مان ٿي هٿ ڪرائي ڏيان. هاڻي تون هيئن ڪر، هڪڙو ڀلو گهوڙو سنجائي، فلاڻي طرف ٻڌائينس ته اهو رستو وٺي سڌو هليو وڃ. ٻيو ڪيڏانهن به نه ڦرجان، سڌو سڌو، نه ته موٽي نه سگهندين، ڀلجي پوندين. سڌو ئي سڌو رستو وٺي ويندين ته وڃي هڪڙي تلاء تي پهچندين. جڏهن اتي پهچندين. ته ان تلاء تي وهنجڻ لاء هڪڙو پرين جو ٽولو ايندو آهي. پرين جو ٽولو ان تلاء تي وهنجڻ ايندو آهي. پوء جيئن ڏسين پري کان اهي اچن ٿيون ته انهن کي ايندو ڏسي تون لڪي ويهي رهج. هو اينديون پنهنجا ڪپڙا لاهي هيٺ رکنديون، هيٺ رکنديون لهنديون تلاء ۾. انهن مان هڪڙي پري جيڪا هوندي اها پنهنجا ڪپڙا ان جي لاء هڪڙي ڳاڙهي کٽ ايندي، اهي پنهنجا ڪپڙا ان ڳاڙهي کٽ تي لاهي رکنديون. پوء جيئن هو پاڻي ۾ وڃن تون ڇا ڪجان جو آهستي آهستي ٻاهر نڪري انهن جا ڪپڙا کڻي کٽ تي چڙهي پٺ ورائي ويهي رهجان. نڪرنديون، ڪپڙا ڏسنديون، ڳولينديون، ڪپڙا تنهنجا تو وٽ هوندا. پوء هو توتي گهڻا جنتر منتر پڙهنديون، توکي ساهڻ جي ڪوشش ڪنديون، پر هي مان توکي منڊي ٿي ڏيان، اها پاڻ سان اها پائي ويندين، انهي جي پائڻ سان توتي ڪو به جادو منتر اثر نه ڪندو. پوء هو توکي منٿون ڪنديون، داٻ دڙڪا ڏيندئي. ته اسان کي ڪپڙا ڏي، پر تون ڪپڙا نه ڏجان. پوء نيٺ هو جيڪي ٻيون پريون هن، اهي سڀ تنگ ٿي هن کي پريء کي اڪيلو ڇڏي هلي ويون. پوء هوء رهندي اڪيلي، پوء هوء توکي ڪپڙن ڏيڻ لاء ڪندي منٿون ته هاڻي هو به ويون هليون مون کي ڪپڙا ڏي. پر تون هن جا ڪپڙا قابو پڪڙي کٽ تي چڙهي ويٺو هجان. جڏهن هوء منٿون ڪري ڪري صفا عاجز ٿئي ته تون ڇا ڪجان جو پنهنجي چادر چئجانس اچي ڀلا هيء چادر ٿي في الحال تون هن سان پاڻ کي ڍڪ. جڏهن اها چادر ويڙهي پوء هوء ايندي تو وٽ ته هيء منڊي جيڪا مان توکي ڏيان ٿي نه اها ڪوشش ڪري هن جي ڪنهن به عضوي تي هيء منڊي ائين گسائجان، ٻانهن تي، ٺونٺ تي، گوڏي تي، ڪنهن تي به اها گسائجان. جيئن اها منڊي هن تي گسائيندين ته هن جو سڄو جادو جيڪو آهي نه اهو ختم ٿي ويندو. بس پوء اهي ڪپڙا کڻي تون هليو اچ. پر اتفاق سان جي ويندي ويندي تلاء وارو رستو ڀلجي پوين نه ته واٽ تي هڪ ٻئي کان ڪجهه پرڀرو ائين توکي فقير ملندا. جي رستو ڀلجي پئين ته رستي ۾ توکي وٿي وٿيء سان ڪجهه فقير ملندا، انهن کان پڇجان ته گلان پريء جو تلاء ڪٿي آهي؟ اهي توکي رستو لائيندا. جيڪڏهن رستي ۾ منجهي پئين ته اهي توکي رستو لائيندائي. پڇجان ته گلان پريء جو تلاء ڪاٿي آهي؟ سائت ملڪ موتي جان پري جيئن هن کي سمجهايو، منڊي به ڏنائينس. گهوڙي تي چڙهي ڏسيل رستي روانو ٿيو. هل هلان، هل هلان، هل هلان. برابر رستي ۾ چڱو پنڌ آيو، ڏسي ته هڪڙو فقير ويٺو آهي. فقير ويٺو آ، آيو فقير وٽ، ان کي چيائين ته مان غلام پريء جي تلاء تي ويندس، مون کي رستو ڏس. فقير چيس ادا مون کي خبر ناهي، باقي اڳيان ٻيو فقير ويٺو ٿي، انهي کان پڇ متان اهو توکي ڏسي. سائت ملوڪ وري گهوڙي کي هڪلي هل هلان هل هلان، نيٺ اچي ٻئي فقير وٽ پهتو. ادا غلام فقير ان پريء جو تلاء. انهيء چيس ته يار مون کان به هڪڙو وڏو فقير اٿئي اهو اڃا ان جي منزل اڳيان اٿئي. انهيء کان پڇ اسان کي خبر ناهي. وري سائين گهوڙو هڪليندي هڪليندي نيٺ ٽئين فقير وٽ اچي پهتو. انهيء کان جو پڇيائين ته انهيء فقير چيس ته ڀاء هي رستو سڌو وٺي وڃ اڳيان غلام پريء جو تلاء اٿئي. سائت ملوڪ ڏاڍو خوش ٿيو. وٺي گهوڙي کي تڙي آخر اچي پهتو تلاء تي. لڪي ويهي رهيو. ڪجهه دير ٿي ته پرين جو ٽولو سائين وڏي هڪڙي مان شان سان هڪڙي عاليشان شاهي کٽ سميت اچي اتي تلاء تي لٿو. سڀني پنهنجا ڪپڙا هيٺ لاٿا. شهزادي پنهنجا ڪپڙا لاٿا کٽ تي. سائت ملوڪ وجهه ڏسي کٽ تي پيل شهزادي جا ڪپڙا ويڙهي سيڙهي کڻي جهوليء ۾ وجهي لت ڏئي کٽ تي چڙهي بالم ٿي ويهي رهيو. پريون جو نڪتيون ڏسن ته ڪپڙا ۽ ڏٺن ته ماڻهو ويٺو آ. هن تي يڪدم منتر پڙهڻ لڳيون، پر منڊي هن کي پاتل هئي، هن کي ڪجهه به ڪونه ٿيو. ڏٺن ته شهزادي جا ڪپڙا ڪونهن، ويٺو به انهي جي کٽ تي آ. هن کي داٻا به ڏيڻ لڳيون، منٿون به ڪرڻ لڳيون، منٿون به ڪرڻ لڳيون، پر هي به سمجهايل هيو، هن هنن کي ڪپڙا نه ڏنا. منتر هنيس ته به ڪجهه اثر نه ٿيو. نيٺ چڱو ٽائيم جڏهن هنن منٿون ڪيون ته هنن غلام پري کي چيو ته هي ماڻهو ڪو وڏو زوراور يا وري ائين سمجهو ته ڪنهن جو پڙهايل. هيڏو اسان داٻا ڏنا اٿس، منٿون ڪيون اٿئون پر ڏي نٿو. سو هاڻي هيڏو ٽائيم ٿيو آ، هاڻي اسان کي موڪل ڏي، اسان وڃائي ٿي، تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. اسان گهڻو هن کي زور رکيوسي، منٿون ڪيونسي، پر هاڻي هي لڳي ٿو ته ڪنهن جو پڙهايل آ، سو هاڻي اسان وڃائي ٿي. ٻيون پريون ته ڪپڙا پنهنجا پايون، اهي ويون هليون. غلام پري کي ڇڏي. غلام پري اچي پريشان ٿي. وري اها ويجهو اچي هن کي، ويچاري کي ڪپڙا ڪونه هيا، ائين ويڙهجي سيڙهجي ساهت ملوڪ کي ڪپڙن لاء منٿون پئي ڪري. پر هي به سائين پڙهايل جو هيو، سو ڪپڙا ڏيس ڪونه پيو. ڏاڍيون هن منٿون ڪيس، ڏاڍيون منٿون ڪيس، منٿون ڪري ڪري جيڏي مهل هن ڏٺو ته هاڻي صفا ائين عاجز ٿي پئي آ. هن ڇا ڪيو جو پنهنجي چادر پٺي ڏئي ويٺو هو، ائين پنهنجي چادر ائين اڇلائي هن کي ڏنائين ته اچي في الحال تون هيء ڍڪ. پريء اها چادر سان پاڻ ڍڪيو، نڪتي تلاء مان ٻاهر هن وٽ آئي. جيئن هن وٽ آئي ته هن کي سمجهايل هيو. هن يڪدم اها منڊي هن جي هٿ تي کڻي گسائي. جيئن منڊي هن جي هٿ سان گسي ته هن جو سڄو جادو هليو ويو. جادو هليو ويو، غلام پري به سمجهي وئي ته منهنجو جادو ويو هليو. غلام پري چيس ته هاڻ ته مان پنهنجن کان به ويس هلي. سڀ مون کي ڇڏي ويون، منهنجا ڪپڙا، اها به منهنجي خواري ٿي ۽ وڏي ڳالهه منهنجو جادو به تو ختم ڪري ڇڏيو. هاڻي ته مائٽ مون کي ڪونه قبول ڪندا. سو بس هاڻي مان تنهنجي پويان هان، جيڏانهن وڻئي مون کي تيڏانهن وٺي هل، مون کي هاڻي هتي اڪيلو نه ڇڏ. بس هاڻي مان تنهنجي آهيان. ساهت ملوڪ خوش ٿي هن کي پنهنجي ڪپڙن مان ڪجهه ڪپڙا پائڻ لاء ڏنا. پوء ٻئي گهوڙي تي چڙهي اٿي واپس پنڌ پيا. هلندا هلندا اچي وڏي فقير وٽ پهتا. فقير جو ٻنهي کي ڏٺو ته دانهن ڪري چيائينس ته او شهزادا! اسان غلام پري ڪڏهن ڏٺي ڪانهي. اسان ڏٺي ڪانهي، پر ڪڏهن ڪڏهن هيء هتان پنهنجي سهيلين سان گڏ ساز ۽ سامانن سان ناچ ڪندي هتان ٽپندي هئي. اسان رڳو هن جو آواز ٻڌو، آواز ٻڌو. هن جي آواز تي اسان موهجي سالن کان هتي مان ويٺو آهيان. خدا جي واسطي ٿورو مون کي هن جي ناچ جو تماشو ڏيکار. ساهت ملوڪ چيس ته جيڪڏهن توکي نه هيء هن جو مان ناچ ڏيکاريان ته پوء مون کي تون انعام ڇا ڏيندين؟ هن چيس ته مون وٽ ٻيو ته ڪجهه ڪونهي، باقي هڪڙو سيلهي ۽ ڏنڊو آ، مان اهو توکي ڏيندس، جو ڪيترو به لشڪر هجي، انهي تي نه چوندين ته پڪڙ سيلهي مار ڏنڊا، ته انهن مان هڪ به نه بچندو. ساهت ملوڪ چيس ته تون ڪوڙ ٿو ڳالهائين، مون کي ڏي، پهريون مان ڏسان. فقير سيلهي ڏنڊو کڻي هن کي ڏنو. ساهت ملوڪ ٻئي وٺي چيو ته پڪڙ سيلهي مار ڏنڊا، نه ڇڏ فقير کي. فقير جي مٿان ڏنڊن جو ڦهڪارو ٿي ويو، هڻي فقير کي سمهاري ڇڏيائين. خير ڏنڊو ۽ سيلهي کڻي وري اڳتي هليا. هلندي هلندي وري اچي ٻئي فقير وٽ پهتا. انهي به دانهن ڪري چيس ته خدا واسطي مون کي غلام پري جو ناچ ڏيکار. سال ٿيا هن جو آواز ٻڌو اٿئون، منهن جي لاء هتي ائين سمجهو ديرو ڄمائي ويٺا آهيون. سڪندي سال ٿي آهي. ساهت ملوڪ چيس ته جي توکي ناچ ڏيکاريان ته ڇا ڏيندين؟ هن چيس مون وٽ هڪڙي ڪرامتي ديڳڙي آ، جو ان ۾ رڳو پاڻي جو ڍڪ وجهي کڻي رک ۽ چوينس ته فلاڻو يا فلاڻو طعام تيار ٿئي. ٿوري دير ۾ اهو طعام تيار ٿي پوندو. پوء ان جي مٿان ڪپڙو ڏئي ان مان وڃ ڪڍندو. ڀلي خلقن کي کاراء پر ديڳڙي نه کٽندي. ان کان به آزمودي لاء اها ديڳڙي وٺي، ٿورو پاڻي ڍڪ وجهي، باهه تي رکي، ساهت ملوڪ چيو ته پلاء تيار ٿئي. منٽن ۾ پلاء تيار ٿي ويو، جيڪو هنن ٻنهي کائي ڍؤ ڪيو. پوء سيلهي ڪڍي ۽ چيائين ته پڪڙ سيلهي، مار ڏنڊا، نه ڇڏ فقير کي. فقير جا پساهه اتي ئي پورا ٿي ويا. اها ديڳڙي کڻي وري هليا. هلندا هلندا وري اچي ٽئين فقير وٽ پهتا. انهيء به چيس ته او سائين خدا جي نالي غلام پريء جو ناچ ته مون کي ڏيکار. ساهت ملوڪ هن کان به ساڳيو سوال ڪيو. هن چيس ته مون وٽ هڪ اڏامند کٽولي آ، جنهن تي جيڪڏهن چڙهي ويهبو ۽ چئبس ته هل فلاڻي هنڌ ته يڪدم هلي توکي اتي پهچائيندي. ساهت ملوڪ چيس ته ڪوڙ ٿو هڻين. فقير اڏند کٽولي آڻي هن جي اڳيان حاضر ڪئي. بس پوء ساهت ملوڪ پري گهوڙي سميت ان تي چڙهي ويٺو. هل اڏند کٽولي جتي منهنجي جاء. ته منٽن ۾ اچي پنهنجي گهر پهتو. فقير ويچارو ائين دوڏا ڦاڙي هنن کي نهاري پيو ويٺو. ساهت ملوڪ جي اچڻ جي خبر جو وزير کي پئي، وزير اچي پهتو. ادا، اسان جي امانت. وزير کي هن گل ڦل جا ڪپڙا ڏنا. وزير گل ڦل جا ڪپڙا کڻي آيو بادشاهه وٽ، اچي بادشاهه جي اڳيان رکيائين. بادشاهه ڏاڍو خوش ٿيو. بادشاهه اهي پنهنجا گل ڦل جا ڪپڙا پنهنجي ڌيء ڏي ڏياري موڪليا. اچي. بادشاهه جي ڌيء سائين تيل سرما ڪري، هار سينگار ڪري، عطر عنبير لڳائي، اهو موتين وارو هار، گل ڦل ڪپڙا پائي، صفا ائين پرستان جي پري ٿي پئي. آئي جتونء جي اڳيان. چيائين، مٺو ڏي خبر، مان سهڻي لڳان ٿي. مٺو ڏي خبر، مان سهڻي لڳان ٿي. طوطي چيس ته شهزادي مان ڳالهه ڪندس نه ته تون مون کي مارائي ڇڏيندين. هن چيس ته ڊڄ نه. مون کي ٻڌاء، هيسترا ڀلا تو چيو آ، مان ته ڪڏهن توسان ڪاوڙي هان، تون ٻڌاء. چتون چيس ته هي هار ۽ ڪپڙا تنهنجي شڪل کان گهڻو وڌيڪ آهن، تنهن ڪري جيڪڏهن هڪ ئي وقت ۾ هڪ رنگيون پهرائتيون سو مينهون هڪ رنگيون پهريائتيون، پهرين پيٽ واريون، سو مينهون، انهن جو کير پي نه. اي شهزادي، بس، پوء دنيا ۾ تو جهڙو ڪير ناهي. شهزادي يڪدم هار ڪپڙا لاهي پيء ڏي ڏياري موڪليا، مون کي هڪدم سو پهريائتيون ۽ هڪ رنگيون مينهون گهرائي ڏي، نه ته مان پاڻ کي ماريندس. بادشاهه کي ڪاوڙ لڳي ڏاڍي، پر ڌيء بس اڪيلي، سڪي لڌي. غصو پيو. ووڙون ڏنن نوڪرن چاڪرن کي سڄي ملڪ ۾، پر ڪو ڪهڙي مينهن ڪاهيون پيو اچي، ڪو ڪهڙي مينهن پيو ڪاهيون اچي. هاڻي سائين شرط هجي ته پهريائتيون هجن، هڪ رنگيون هجن. هاڻي اهي مينهون ايتريون ڪٿان اچن؟ نيٺ وري وزير کي چيائين. وزير وري آيو سائت ملوڪ وٽ ته هاڻي شهزادي انگل هي ڪيو آهي. سائت ملوڪ وري به يار واهه جو بادشاهه مان ڦاٿس، هي انگل به اهڙا. هي آيو گهر، هاڻي جيڪا غلام پري هئي، غلام پري هن کان پڇيو ته ڇو منهن خراب لڳو پيو اٿئي؟ هن سڄي ڳالهه ڪري ٻڌايس ته مان موتين وٽ کان وٺي ڳالهه گل ڦل جي تنهنجا ڪپڙا به مان هن بادشاهه جي ڌيء جي لاء آندا، هاڻي وري هن انگل هي ڪيو آهي، هاڻي مان ڇا ڪيان؟ مان ته هنن مارجي ويو آهيان. هاڻي 101 رنگ هڪ رنگ واريون پهريائتيون مينهون مان ڪٿان آڻيان؟ غلام پري هن کي چيس ته ڳڻتي نه ڪر، هاڻي هيئن ڪر، هن کي منڊي ڏنائين، وينڊو، چيائين اچي هي وينڊو پاء، اڏامند کٽولي تي چڙهه. وڏي ديو جي جاچ تي وڃ. هي پڪڙ سيلي پاڻ سان کنئي وڃ. اتي پهچندين ته هڪڙو قبو نظر ايندي. هڪڙو گول قبو هوندو، ان کي دروازو ئي ڪونهي ڪو. پوء هي جيڪو وينڊو توکي ڏيان ٿي نه، هي وينڊو ان قبي جي ڀت کي لڳائيندين ته ان ۾ هڪڙي دري ٿي پوندي. اندر ويندين ته اتي هڪڙي عاليشان کٽ تي هڪ زال توکي ويٺل ڏسڻ ۾ ايندي. اها منهنجي ماسات آ. تون بي ڌڙڪ وڃي ان سان گڏ کٽ تي ويهجان، ڊڄجان نه، ان سان وڃي کٽ تي ويهجان. جيئن ويهندين ته هڪڙو ديو واڪا ڪندو ايندو، تون پنهنجي سيلهي ڏنڊي کي کڻي حڪم ڪجان ته وٺ ان ديو کي. پوء هو موچڙن کان ڪڪ ٿي توکان ڪم جو پڇندو ته هاڻي بس مون کي مار نه، ٻڌاء توکي ڇا کپي. تون اهو ڪم رک انهي تي، هو مينهون اهي توکي اهو آڻي ڏيندو. پوء اهي مينهون به ۽ منهنجي ماسات، منهنجي ماسات سميت مينهون ڪاهي تون هيڏي هليو اچ. هن سيلهي ڏنڊو به کنيو، اڏاند کٽولي تي چڙهي ويٺو، ان کي چيائين هل ڙي اڏامند کٽولي، جتي غلام پريء جي ماسات. يڪدم اچي اتي پهتو. ڏسي ته برابر هڪڙو قبو آ. قبي جي ڀت کي هن وينڊو هنيو ته ان ۾ هڪڙي دري ٿي پئي. سمجهايل هيو. بي خوف وڃي ڏسي ته برابر کٽ تي هڪڙي ويٺي آ. وڃي کٽ تي چڙهي ويٺو. پري پهريائين ته اوپرو ماڻهو ڏسي ڇرڪي. پوء جو هن وينڊو ڏيکاريس، هن وينڊو سڃاتو. ڏاڍي خوش ٿي. ويهي هن سان ڳالهيون ٻولهيون ڪرڻ لڳي، ڪچهري ڪرڻ لڳي، ماسات جا حوال احوال پئي وٺيس. ايتري ۾ ديو به ڪڙڪا ڪندو اچي قبي کي ويجهو پهتو. آيو، سائت ملوڪ کي ڏسي چيائين ته توکي اها همت ڪيئن ٿي جو منهنجي اندر هتي آيو؟ بيهه ته مان توکي ڏسان ٿو. ائين چئي جيئن هن کي ويجهو ٿي ڌڪو لائڻ جي پيو ڪري. سائت ملوڪ يڪدم سيلي ڏنڊو سنڀرائي ان کي چيو، پڪڙ سيلي مار ڏنڊا نه ڇڏ هن ديو کي. موچڙن جي ڦهه ڦهه پئجي وئي. ديو جي دانهن تي دانهن. ڪٽي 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 نيٺ ديو تڪ صفا ئي ڪڪ ٿي پيو. ديو ڪڪ ٿي پيو. اتي ديو هن کي چيو، آدم جا ٻچڙا! تون ڀلي هن پريء کي به وٺي وڃ، پر منهنجي هن موچڙن مان جند ڇڏاء. سائت ملوڪ چيس، مان پري ته ضرور وٺي ويندس. آيو آهان، پري ته ضرور وٺي ويندس، پر اڃا منهنجو ٻيو ڪم. چيائين، ها ٻڌاء. چيائين، مون کي 100 پهرائتيون هڪ رنگيون مينهون يڪدم آڻي ڏي. ديو چيس، حاضر، آڻي ٿو ڏيانء، پر ڏنڊي کي رڳو ڇڏ. سائت ملوڪ چيس ته نه، جيستائين مينهون نه آڻيندين، تيستائين اهي موچڙا لڳندا رهندا. ديو ننڍن ديون کان پڇيو، پر ڪي مينهون هڪيون تڪيون ته اتي بيٺل ڪونه هيون، جو يڪدم اچن. آخر سائين جيستائين ڪو ڪٿان پيو آڻي مينهن، ڪو ڪٿان پيو آڻي، هنن ٻين ديون کي حڪم ڏنو. جيسين مينهون سڀ اچي پوريون ٿيون، تيسين ديو به سٽجي ڍير ٿي ويو. سڀ مينهون هڪ رنگيون پهريائتيون اچي گڏ ٿيون. سائت ملوڪ پري ۽ مينهن سميت انهي اڏاند کٽولي تي چڙهي ويٺو. ان کي چيائين، هلڙي اڏاند کٽولي جتي منهنجو گهر. انهي گهڙي اچي گهر لٿ. وزير کي خبر پئي انتظار ۾ هجي، وزير به ڊوڙندو آيو. اواهي مينهون، مينهون وڃي بادشاهه وٽ پهتيون. بادشاهه جي اڳيان حاضر ٿيون. بادشاهه سائين ڌنار مقرر ڪيا انهي مينهن جي لاء. انهي مينهن جو کير صبح شام شهزادي کي پيارجي پيو کير، مينهن جو کير. ڪجهه ئي ڏينهن ۾ شهزادي باقاعدي جان ۾ به فرق محسوس ڪيو، رنگ ۾ به شهزادي فرق محسوس ڪيو. نيٺ هڪڙي ڏينهن وري هن ڇا ڪيو، هار سينگار ڪري، گل ڦل ڪپڙا پائي، اهو ساڳو هار پائي، هاڻي سو مينهن هڪ هڪ رنگيون پهرائتيون، انهن جو کير پي ۽ چتونء جي اڳيان بيٺي. چتون ڏي خبر، مان سهڻي لڳين ٿي. چتون غريب خوف وچان ٿڙڪي، شهزادي کي چيو ته سانئڻ، مان پکي ذرڙي جيڏو آن. هاڻي جي مان سچ چيومين نه ته تون مون کي اڦٽ مارائي ڇڏيندين. هن چيس ته ڇا مان توکي اڳ ۾ ڪڏهن ستايو آ؟ جيڪو وڻئي سو تون چئه. چتون چيس ته شهزادي، تون هينئر ايڏي سهڻي ٿي پئي آن، ڏاڍي سهڻي، تو جهڙي ڪا دنيا ۾ هن مهل ڪانهي. سهڻي ٿي پئي آن، زور به وتو اٿئي. سو شهزادي، منهنجي صلاح مڃ ته هاڻي تون ڪر مڙس، نه ته هيء تنهنجي سونهن ۽ جواني ٻئي اجايون اٿئي. طوطي جو اهو چيس ته شهزادي چيس ته چتون واهه جي ڳالهه ڪئي ٿي، واهه جي ڳالهه ڪئي ٿي، صلاح واهه جي ڏني اٿئي. پيء ڏي نياپو موڪليائين ته بابا مون کي منهنجي شادي ڪراء، نه ته مان پاڻ کي مارينديس. بادشاهه پاڻ اڳ ئي تنگ ٿي پيو هو ته نوجوان ڌيء آ، اڃا ٻاراڻا انگل اٿس، جيڪر مان هن جي شادي ڪرايان. هاڻي جو ڌيء پاڻ شاديء جي چيس ته بادشاهه ڏاڍو خوش ٿيو. وزير کي چيائين، وزير ڌيء شاديء تي راضي ٿي آ، پر هاڻي صلاح ڏي ته مان شهزادي کي جي شادي ڪنهن سان ڪرايان؟ وزير چيس ته سائين، جهڙا تنهنجي ڌيء جي طبيعت آ نه، ته تنهنجي ڌيء سائٿ ملوڪ کان سواء ٻئي جي لائق ناهي. ٻيو ڪو هن جا انگل پورا ڪري ئي ڪونه سگهندو، ڪو بادشاهه ئي پورا ڪونه ڪري سگهندو. تنهن جي ڪري هيستائين بنگل انهي پورا ڪيا اٿس، منهنجي صلاح مڃو ته پنهنجي ڌيء جي شادي ڪرايو تان سائٿ ملوڪ سان. بادشاهه کي صلاح پسند آئي. ڌيء جي شادي سائٿ ملوڪ سان وڏي ڌام ڌوم سان ڪرائي. تخت ڪيائين هن جي حوالي. ابا هاڻي مان پيرسن ٿي ويو آهيان، تنهن جي ڪري هي ملڪ ۽ تخت تاج سڀ اٿئي تنهنجي حوالي، ويهي مزي سان حڪومت ڪر. هاڻي سائٿ ملوڪ جون چار زالون ته اڳ ئي هيون، پنجين هن جي ڌيء به پرڻيو، هاڻ سائين مزي سان ويهي اتي راڄ ڀاڳ هلائڻ لڳو. ڪجهه ڏينهن گذريا، سائت ملوڪ جي پهرين زال جيڪا شهزادي جي وڏي راڻي، هن کي چيو ته هاڻي هيئن ڪر ڪجهه سامان ۽ لشڪر سيلهيء ڏنڊي سميت ساڻ ڪري منهنجي پيء وٽ هل. ته جيئن انهي کي خبر پئي، منهنجي پيء مون کي مهڻو ڏنو هو. مان چيومانس مان پنهنجو بخت ٿي کاوان. هن مون کي مهڻو ڏنو هو ته نه، منهنجو ٿي کائين، بخت ڇا جو آ؟ سو هل ته جيئن انهي کي خبر پئي ته بخت جي بازي ڇا ٿيندي آ. سائت ملوڪ هن جي ڳالهه ٻڌي صحيح سنڀري تيار ٿيو. زال کي به کنئي. آخر اچي ان بادشاهيء جي هن جي پيء جي جيڪا بادشاهي ان شهر جي ٻاهران اچي هنن خيما کوڙيا. بادشاهه ڏي هن پيغام موڪليو ته اچي پيش پء نه ته توسان جنگ آ. نياپو ڪيائينس ته اچي پيش پء نه ته توسان جنگ آ. بادشاهه کي جو ائين اوچتو پيغام مليو ته بادشاهه ائين ڳاڙهو ٿي ويو. جيڪو قاصد نياپو کڻي آيو، بادشاهه ڪاوڙ ۾ انهي کي به مارائي ڇڏيو ۽ پاڻ بادشاهه جنگ جي تياريء جو حڪم ڏنو. لشڪر تيار ٿيو، لشڪر تيار ٿيو، لشڪر تيار ٿيو، بادشاهه پاڻ اڳواڻي پيو ڪري، لشڪر اچي شهر جي ٻاهران لشڪر ميدان ميدان ۾ اچي ٿيو، جنگ جي لاء تيار ٿيو. جيڏي مهل سامهون بادشاهه جو لشڪر، بادشاهه پاڻ اڳيان اڳيان هجي، اتي سائت ملوڪ ڇا ڪيو جو سيلي ڏنڊو ڪڍي ۽ وٺي سيلي ڏنڊي کي بڇيائين. ابا سيلي ڏنڊو اچي ٿو سڄي لشڪر تي ڏنڊن ۽ موچڙن جو مارو ماري ڪرئي. بادشاهه جو لشڪر پريشان. بادشاهه جو لشڪر پريشان، بادشاهه جي لشڪر ۾ ڀاڄ پئجي وئي، بادشاهه پاڻ حيران ٿي ويو. بادشاهه پاڻ حيران ٿي ويو. بادشاهه ته هي ڏسڻ ۾ به ڪير ڪو نه ٿو اچي، هي ڏنڊا ڪٿان ٿا اچن؟ بادشاهه جي لشڪر ۾ ڀاڄ پئجي ويئي. بادشاهه جو لشڪر ڦاڙيو ٿي پيو. بادشاهه پاڻ پريشان ٿي پيو. نيٺ بادشاهه سائت ملوڪ ڏي صلح جو پيغام موڪليو ته بس جنگ نٿا ڪيون، صلح ٿا ڪيون. هن صلح منظور ڪيو. صلح منظور ڪيائين. چيائين هاڻي تون توسان مان جنگ جو صلح، جنگ ختم، صلح ٿو ڪيان. تنهنجي ماني جي دعوت مون وٽ آ. پنهنجي سهري کي چيائين ته تنهنجي مانيء جي دعوت مان ڪيان ٿو، تون منهنجي ماني کائي وڃ. رات تنهنجي مان دعوت ڪئي آ، معنيٰ هاڻي جنگ ختم، هاڻي دوستي آ، رات مان تنهنجي دعوت ڪئي آ. رات ٿي، بادشاهه، هاڻي جيڪو هن جو سهرو هيو، بادشاهه هن جو جيڪو سهرو هيو، اهو هن جي تنبوء ۾ آيو. ماني ٻاني لڳي وئي، ماني هنن کاڌي، ماني کائي بس ڪيائون. ماني کائي جڏهن بس ڪيائون، بادشاهه پاڻ پريشان هو ته ڪهڙي آفت آ، ڪٿان جو آ، جيئن اوچتو آيو آ، اسان جي ملڪ تي اچي چڙهائي ڪئي اٿئي. ماني کائي جڏهن هنن بس ڪئي ته هن جي ڌيء جيڪا شهزادي، اها بادشاهه جي اڳيان اچي بيهي رهي. بادشاهه جي اڳيان بيهي بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت مون کي سڃاڻيو ٿه؟ بادشاهه جو ڌيء ڏي تصور ئي ڪونه هو. سال گذري ويا ها، سو به هن ڍڍريء جي حوالي ڪيو ۽ سوچيو هئائين ته ڪو بک نڃن تي مري کپي وئي هوندي. يا جي مئي نه هوندي ته به هاڻي جهڙو هيس ته اها پني منگي پئي کائيندي هوندي. هيڏي ته تصور ئي بادشاهه جو ڪونه هو. بادشاهه چيس ته نه، مان توکي نٿو سڃاڻيان. شهزادي بادشاهه کي چيو ته بادشاهه! مان تنهنجي اها ڌيء آهيان، جنهن کي تو هڪڙي ڍڍريء سان گڏ ملڪ نيڪالي ڏني. اي بادشاهه! ڏس منهنجي مالڪ جي عطا ۽ عنايت. بخت جي بازي اها ٿي. مان توکي چيو هو ته اسان پنهنجو بخت ٿيون کائون. توکي انهي تي ڪاوڙ لڳي هئي. تو تڪبر ڪيو. ڏس اها بخت جي بازي. تو ڏنو هو مون کي ڍڍري. اڄ هي جيڪو ٿي جنهن توکي شڪست ڏني آهي، اهو ساڳو ڍڍري اٿئي. اها ٿي بخت جي بازي. بادشاهه جو ٻڌو ته بادشاهه کي پنهنجي ڳالهه ياد اچي وئي. ڌيء سان جيڪو ڪيو هئائين ۽ ڍڍريء کي به هڪڙو ائين سمجهو نڪمو سمجهو هئائين. اڄ انهي ڍڍريء کان هن شڪست کاڌي هئي. ڪجهه دنياوي خوف، ڪجهه اتي بادشاهه کي خدائي خوف ٿيو ته برابر مان ڪيڏو تڪبر ڪيو ائين بادشاهه ڏڪڻ لڳو. بادشاهه ڏڪڻ لڳو. اکين ۾ پاڻي اچي ويس. اٿيو، ڌيء کي ڀاڪر پاتائين. ڌيء کي ڀاڪر پاتائين ته چيائين، ها برابر، مون کان غلطي ٿي وئي، مان تڪبر ۾ اچي ويس. مان نه سوچيو، برابر ڏيڻ واري رب جي ذات آ، مان ڪير ٿيندو هان. نياڻي سان به مليو. پوء ڌيء کي وٺي آيو محل ۾. پنهنجون ٽي ڌيئر جيڪي اڳ ئي هيس، جيڪي هن جي ها ۾ ها ملائينديون هيون، اچي انهن سان ملائين. اهي به هن کي. چڱي ٽائيم کان پوء مئل سمجهيون ويٺيون ڀيڻ کي جو جيئرو جاڳندو ڏٺن. هاڻي جو ڀيڻ جو هيڏو مان شان ڏٺن. ڀيڻ سان مليون ڏاڍيون خوش ٿيون. پوء ڪيترائي ڏينهن اتي رهيا. شهزادي به رهي، سائت ملوڪ اهو به اتي رهيو. اهو به اتي رهيو. پوء بادشاهه چيس ته هاڻي تون هتي رهه. بادشاهه چيس هاڻي تون هتي رهه. منهنجي مون کي پٽ جو اولاد ڪونهي، بس منهنجي بادشاهي تون سنڀال. هن چيو ته نه، مان هوڏي بادشاهي ڇڏي آيو آهيان، مان هوڏي بادشاهي ڇڏي آيو آهيان. هيء بادشاهي توکي نيبهه هجي، هيء بادشاهي توکي نيبهه هجي، اسان کي اجازت ڏي. پوء ڪجهه ڏينهن اتي رهي، پوء سائت ملوڪ پنهنجي زال کي ساڻ ڪري، موٽي ساڳو پنهنجي بادشاهي ۾ آيو. پوء ٻئي گڏجي باقي جيڪي ٻيون راڻيون هئس، انهن راڻين سميت آرام سان اتي ويهي حڪومت هلائڻ لڳا. سو اها آهي بخت جي بازي، الله تعاليٰ جي قدرت. گدا مان شاهه، شاهه مان گدا، رب جي رضا.